ہیلپر۔ جی۔ ڈرائیور۔ جی سائیں۔ گاڑی لے آ۔ السلام علیکم۔ سائیں، میݙا ہک سوٹ سی ݙیوݨے۔ منیجر نال ڳالھ کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ درزی دا منیجر توں ہیں؟ جی ہاں سائیں۔ میں ہک سوٹ سواوݨا۔ ساکوں ٹائم کائنی۔ مہربانی کرو سائیں، عید نیڑے ہکڑی سی ݙیو۔ اچھا، ونڄ چا آ۔ سوٹ دی سلائی کتنا ہے؟ 125۔ اوئے، اُرے آویں، اُرے۔ جی سائیں، سݙے وے، چاہ وادیا وے؟ یار صاحب، کوئی سوٹ سیوݨا تے ݙتے کرو۔ سلائی چوکھی گھنسو؟ جیڑھے دی 5، 10 ݙے ݙیو اتنے۔ اچھا، سوچیسوں۔ ٹھیک۔ 你别笑。要做一个专业的演员吗？